سلام عليكم يغن خلقاتكم تقاتل زمد بزي زبيل شادي أبوستريك مشين زت حلالف نايا وقال مدب يلو مدمان في مزمور داويت معرف ميتن إسران حموشتن قصر حدن كلتن زلو كفلس عب من باب زينا وتأمنت بزبل أرأستي نايلومي ملأقتنا كم رئينا بتخفلس عب دما خم زبل نايك زياب هيرك قال إنا ننبب مزمور داويت مئتن إسران حموشتن قصر حدن كلتن اتوم بكزياب هيرزو كلو كم تا زيت الناوت نزل علم اتنبر كرن سيون يوم اب زوريا يرساريم اخرانا اللو اكزياب يركا خاب حجي كسعزل علم اب زوريا حزبي يويلو اب زنببنا يخفل صعوف داويت كزمر كسلي خلو كابتز تزاربو قال حدئيو اتوم بእግዚአብሔር ዝውከሉ ኢል ይጅምር ለምን ሪኦ ዘይናወጽ እምነት ዝብል አብ እግዚአብሔር ዘይናወጽ እምነት ከልወና ይግባይ እዚ ዘይናወጽ እምነት ድማ ከመይልዩ አብ ህይወትና ዝመጽ ድማ ሎሚ ካብ ቃል እግዚአብሔር ክንርኢና እቶም በእግዚአብሔር ዝውከሉ ከም ታዘይትናወጽ موغا نزل علم اتنبر كرن سيون يوم يبل هذا زين ناوت كرن كم زل إذا الزارب زل مانم حيل مسيو كنقنق زي كئل كاب صفرو كزبلو زي كئل بطؤ كغيرو زي كئل كنق عنقون كناوصون زي كئل كرن كم زلو يزاربال إذا كرن زي دما كرن سيون يبهال اكزيابير محرور خوخون زحار يسفر اكزيابير محرور خوخون زمرز او سفر اكزيابير سي كاب كله محدرات يقوم نكرن سيون يزفكر يبل كاب كل محدرات يعقوب اكزيابير زمرصو زحاريو زفقرو كرنس يوني نمتاي محدر اكزيابير كون سلستمرص سازن ذكرن زي نغستات كناوص وي كولن يوم حيل لنا سلطان لنا غلبت لنا زبلو كناوص و اي كولن يوم كيتناوص نزل عالم ينبر يبلال بزح نجر كنا وص كله بزح نجر كفرس كله بزح نجر كن قطقط كله كيتنا وص بوتون سفرون كي حدقه زنبر كرن كم زلو يزنجرنا زلو اتوم بغزي ابير زو كلو خاي بلال بنصصر كزارب كل اتوم بغزي ابير زو كلو خا كوبو كم تزيننا وات كرنسي يوم قبلا كم تزيننا وات كرنسي زيننا وات امنت كلونا يباي امنت مالت انتاي مالتيو اندحر إلنا بملؤ لبخا اب እግዚአብሔርን اب ቃሉን ምድጋፍ ማለት امنت مالت انتاي مالتي اندحر إلنا بملؤ لبو حدث اب እግዚአብሔርን اب ቃሉን اب ቃል እግዚአብሔርን ከድገፍ ከጸጋ ከወከል ከሎ እምነት ይባል ናይ ጻድቅ መንበሪ ኣብ ምድሪ እምነት እዩ አንባቆም ኣብ ተኻልኣይ ምዕራፍ ቁጥር 1 ክልተን ክዛረብ ከሎ ጻድቅ በእምነቱ በህይወት ይነብር ይልሉ ስለዚህ ጻድቅ ዝነብረሉ መንበሪ እምነቱ እዩ برك حدا سبقوا بزي امنت نعملاك زو سمرو نعملاك دس زبلو ولا حدث لزيل اذن اب املاك كمص ازدلي إلوتنا عبراويان صحافي او تنعرف 11 قطر 3 نسو خمزلو نتم زدلي ودما عصبي
كم زبم كأمن يقبقو يويبن من نابق زيابير كمت ازدلي نابق زيابير كمت ازدلي زبال السب حاد امنت كله ويقبق نسخم زلو نتم زدلي ودما عصب خمزبم واقع خمزبم دبس خمزبم مرسي خمزبم كأمن يقبقو يو سلازي نعملاخ الناس مروا مقدم مس عملاخ عبرة النقبر له مقدي امنت يبحر حدث بزي امنت مسك زي ابير ركب كفتر ايكلنيو مسك زي ابير ركب النفترو المقدي بامنتيو سلازيو عم باقوم صادق بامنتو بهيوت ينبر اي تنبرني خازم له حيلتات مليئهم يوم ابلع اليوم زنبركا جن ابك زي ابير زلك امنتيو امنت مالت بملؤ لبخ ابك زي ابيرنا بقالون مدقاف موكال مسقع مالت سب ابوزح ነገር كدقف غيلي ገንዘብ ዘለው አብ ገንዘቡ كدقف غيلي كእለት ዘለው አብ كእለቱ كدقف غيلي ጥበብ ዘለው አብ ጥበቡ كدقف غيلي ኃይል ዘለው አብ ኃይሉ كدقف غيلي መልክዕ ዘለው አብ መልክዑ كدقف غيلي ስልጣን ዘለው አብ ስልጣኑ كدقف غيلي ቤተሰብ ዘለው አብ ቤተሰቡ كدقف يغيلي كندي كنبلو سب زصقعلون زدقفلون علني لزقطرون زصبصو ما لا يايبول سلاذ لبسب ابوزح ነገር يزدقف ማለት امنت فوليز غبرو ነገር ተሎ እንታይ እንድሕሪልና بملؤ لبخا اب እግዚአብሔር كدقف كلخ ማለት بملؤ لبخا اب እግዚአብሔር كتصقع كلخ هافتام بهافتو አይመካህ ይብልና እግዚአብሔር ኃያል በኃይሉ አይመካህ ጥበብና በጥበቡ አይመካህ እትዝምካሲ አነ አምድሪ ፍርድን ጽድቅን ከምዝገብር በመፍላጡ ይመካህ ስለዚህ ዝምካህ بإግዚአብሔር ይخمكح ዘለዎ ነዚእና እግዚአብሔር ቃል حدش ኪላንወን እትዝምካህ በእግዚአብሔር ይመካህ ማን እትዝምካህ በእግዚአብሔር ይመካህ እግዚአብሔር አለኒ ዝብል ሰብ መመካለው አብ እግዚአብሔር ዝተደገፈ ሰብ መመካለው በመለልቦ አብ እግዚአብሔር ዝተጸግዐ ሰብ መመካለው ንእግዚአብሔር ጥበቡ ሀብቱ ገንዘቡ خبر ዝገበሮ ሰብ መመክሒ አሎ ስለዚህ ና እግዚአብሔር ቃል እንታይ ዝብለና ዘሎ እቶም በእግዚአብሔር ዝውኮሉ ከምታ ዘይትና ወጽ ነዘል ዓለም እትነብር ከረን ጽዮን እዮም አብዝ ብነውጽ ዝተመልአ ዓለም ብምሽባር ዝተመልአ ዓለም بزفرح نجارات زتملعي عالم وجه صبحي زي تصبخا يا نجر حدش نجر زناوس زفرح نجر اتسمع علو عالم سلام كات حليو عرفت كات حليو هدأت كات حليو بزترغاغ منفس كتعطو خطوصت خونكا توكلت خازقمت كالو بوتا اقداسي اتهم بእግዚአብሔር ዝውከሉ ኢሉ ሓደ ዝተፈለዩ ሰባትዩ ዝጠቅስሉ እዚ ዝምልከቶም ኣብ እግዚአብሔር ዝተወከሉ ጥራይ አቀዲመ ኢለኩም የሰባብ ብዙሕ ነገር ክውከል ይኽእል ኣብ ብዙሕ ነገር ክድገፍ ይኽእል እዚኦም ሰባት እዚኣቶም ግን ኣብ እግዚአብሔር ዝውከሉ ኣብ ኩሉ ዘመኖም ኣብ ኩሉ ዓመታቶም ኣብ እግዚአብሔር ዝውከሉ ኣብ እግዚአብሔር ዝድገፉ ከምታ ዘይትና ወጽ نزل علم اتنبر كرن صيوني زينا وص امنت كلونا فقد እግዚአብሔር بمانم زينا وص امنت كلونا ناي ابلا فقد زينا وص امنت اندحر كتطر جميركا لعل هونታት كان እግዚአብሔር ክትአምኖ ትጀምር زينا وص امنت ዘለዎም ሰባት لعل هونታቶም نግዚአብሔር ከአምንዎ ይጀምሩ
أبزوريهم أنت يالله بزي قدس بيناي قودنا يحالفوا علو بزي قدس كم سلاويت أما زمر عسران سلسلين زبالو بربا دينامات أكوا انت غدكو كفو عيفرحني كونتاتو زحالفو زل مقدي صبق عيكونا دمس انا يموت الناس سمعي بربا دينامات إزخيب زلو قل كفو عيفرحني مغنياتو نسخة مسايخ عمول داود زي فرعت خونتا سلا زي فرح يكون إذا زحالفو زل تزقاط ما زل خونتا سلا زي فرح يكون زي فرحه من مسؤخم زلو سلاز فلت نسخة مسايخ عمو سلاز فلت لعلو خونتاتو نجزي أبهير أمينو لومي منفس امنت اجزي أبهير يملأه بمنفس امنت مستملأهم إخم لعلو خونتاتكم نجزي أبهير كتأمنوا تجمر لعلو خونتاتكم نجزي أبهير كتأمنوا التجمر امنت أنصار فرحات نفرحات عن هيوتكم التسعر له مجدي بامنتي امنت فرحات عب حدا جز حبيرهم كنا بريكولني امنت عبزلوا فرحات يلن فرحات عبزلوا دم امنت يلن متاكلت يوم انصار فرحات أنصار امنتيو نفرحات النسعر له منفساوي أصوار دما امنتي بحال سلازم منفس امنت مستملعنا زي الناوص امنت مس وننا فرحات أبيوتنا يسعر فرحات أبيوتكم تسعير مالت دما ديابلوس أبيوتكم تسعير مالتين من تاي حدث عبينا ديابلوس مسارعي فرحات سلوزغوني فرحات سي سقاء تمس يبلنا እግዚአብሔር ቃል فرحات انت يمس سقاء يمس سقاء زلو ህይወት ጭንቀት زلو ህይወት نخنبر ዝገብረና ምክንያቱ فرحات አብ ህይወትና አለ ማለት ነው ንፈርሖ ነገር አለ ዘስጋዕና ነገር ብዛዕባ ህይወትና ብዛዕባ ጣዕናና ብዛዕባ ናብራና ብዛዕባ ስራሕና ብዛዕባ ሓዳርና ብዛዕባ ደቅና ብዛዕባ ቤተሰብና ብዛዕባ መጻኢ ህይወትና ብዛዕባ ጽባሕ ንፈርሖ ነገር አለ ማለት ነው አብ ስቃይ ዝነብር ሰብ زفرعو نجر على اللغة أنا كم زغي كون دكاي كم زغي كونو سرحي كم زغي كون بيتسبي كم زغي كونو عدالي كم زغي كون نابراي كم زغي كون مسعي كم زغي كون النابلة زفرعو نجر على اللغة فرحات سقاي التمسيل سقاي نفرحات وتصيدي سلازي فرحات على هوتنا السعر زلو إذا زفرح دما بفقر فصم يكونن بلنا انا እግዚአብሔር فصمت فرحات فصمت فقري نفرحات تبارراي فصمت فقري نفرحات تبارر مالو حدث بملو لبو እግዚአብሔር كم زفقرو امينو اب እግዚአብሔር كدغف كله فرحات اب هيوتو يسعر فرحات يهدم فرحات يبارر እግዚአብሔር يفقرني ازبل امنت تلقو እግዚአብሔር ስለ ህይወታይ ሐላፍነት ይወስድዩ እግዚአብሔር ይሐል የለዩ እግዚአብሔር ይጠንቀቀለዩ ዝብል እምነት እንድሕር አለና ፍርሃት አብ ህይወትና ከሰዓር ይጀምር ፍርሃት ናይ ዲያብሎስ መሳሪ ናይ ፍርሃት ውጽእ ድማ ስቃይ ንፍርሃት ንስዕረሉ አጽዋር ድማ እምነት ይባሃል لومي كقالو تلعن እግዚአብሔር منفس امنت يملعكم فرحاتكم اتسعرلو حيل እግዚአብሔር يحبكم نا امنت مغبي قال املاك كل غزي نايلعنا እግዚአብሔር ቃል كننبب كنصن كنمار كنسمع زلنا امنت مغبي لو تمغيب كايو يبرت تزي مجيب كايو يدك امنت كل جزي عبز قدف كايو بوت عيس ان حكانيو بزمت جب كايو اوان امنت كان نابرت اي خير
نأمنت كاتزي مجيب كايدما النادى خما يخيد ناي أمنت مجبي قال أملاخ رومي عسرين عرف قصر عسر شقعته هاري باولس كزارب كل انتاي له أمنت كم مسمع بقال كريستوس أمنت كم تايتمت كم مسمع سلز بقات على تسمعوا نجار كلوكم على اتدي سمع دما انتايو تلنايو قال أملاخ قال كريستوس إلى أمنت كم مسمعون بقال كريستوس سلز بقات علي قال كريستوس قال أملاخ قال እግዚአብሔር نيوتنا بزمجبنايو قصري وشتنا بمنفس أمنتي من الله بمنفس أمنت مستملة دما فرحات أبي هوتنا السعر ديابلوس أبي هوتنا السعر زقت من الناس تفعل عليه ناي هوت فتنادت إن أتسعروا يخونوا نمنتاي ني فرحات فتناتات نسعر لهم أسوار أمنت سلسواني على قبل صحف كاب مزمور داويت معرف 46 كاب قصر حدا كساب قصري 10 حدا زلو كفل صحف كان نببينا نزل نبلو زلنا حسابات دما اصبيقو سلازورو مزمور 46 كاب قصر حدا 5 يبل املاخنا انا معقوب حيل هو ازي اب هيوتكم كتوجو زغبايو أملاخنا عي معقوب حيل يلكم عوجو النارعهم فرحاتكم كهاد انقضكم كهاد صلاتكم كهادم يوم زفرار حكم دمسي كبتن كله اغروصيو كهادم كله كتريويكم أملاخنا انا معقوب حيل ازز اوج قاليو زنجر قال سيطان الناس سمعي كنتات كان الناس سمعي سمعت كاسغاغا الناس اتقوجو قالي أملاخنا عنا مقوبن حيلن بزبابا فطن رديئتني سازراي كل جزي نفتنانا نزبابانا نشقرنا نزقطمنا زلو نجر ايكوننا كنرئ زلنا بزعبا ما يكوننا كنستنتن زلنا بزعبات زعمنا يو أملاخ بزعبات تدقفنا يو عمله امنت مالت بمرء لبخاب እግዚአብሔር مدقاف يلنا ساز كل ጊዜ ከተስተንትን ወዘለኩም مستنتانكم كون زلو اتي التملخو املاح اتي تصوعكم املاح اتي تدقفكم املاح اتي تصقعكم املاح مستنتانكم كون زلو بلبكم نكريستوس قدسو يبل عبلبنا كل ጊዜ كن حاسبو زلنا نتنملخو املاح انبر نزقط منا كونتاتك نزقت مكا كونتات ابزريخان زلو شغرات بزستنتن كاي قصري الناس اتم كاي خاطري نمنتاي امرو كان حساب كان لب كان قلب كان سلاز حزكا النات حال كاي خاطري نتتدقف تايو املاح بزعبو ختستنتن كل خاغن ابلع لخونتات كاصبلل كتبل تجمر از حجي زوج قالي املاحنا انا معقوبن حيلن بزبابا فوتون رديئتني سلازي مدر انت تقلبت اخرانا معمق بحري انت تناوصو زبلالو زي ناوص امنت زل وسب ننوصينا اذا علم زي اي سعر هاللويا زي ناوص امنت زلو سب ننوص اذا علم زي الناس عري يقيد مايات انت عممن تعفرن اخران بندروم انت عنقطقطو نحناس عين فرحني نايل نمنتاي بأمنة تملئية أمنة دماء أنصار فرحاتي لكم نحناس عين فرحنينا وحايز نغتم أملاخ نتقدس بوتا ما حدرت العلز حقو سربالو أملاخ أما أخلالو أي كتنا وصنيال هو أملاخ زل وسب أي ناوص እግዚአብሔር አብዝሩ ያህዝብ ሃሌሉያ يرساليم بخران تقبيبا خمزلاسي እግዚአብሔር አብዝሩ ያህዝብ ስለዚህ حلاويهم حيال سلازخوني أملاككم مساخم سلازخوني أي كتناوص أنيهم أملاك أما أخلاقيو مسبلة أي كتناوص أملاك زلوا هزبي كناوص أي قبول بزقوانا يغون نجر كناوص أي قبول توكلتنا أجن أمن كم زلوا
شك نقبر يقبعنا كوجع قلو أملاك كرد عيو أحزاب چاو بلو منقصات تناوصو دمسو أسمعي مدر مخخت قويتا سراويت مسانا عيو مسانا من كمزلو عبدالقن تيالو زي كورس مسانا من اللو أملاك قويتا سراويت مسانا عيو أملاك ياقوب انبانا نا ياقوب أملاك انبانا مسأقعنا عيو توكلتنا عيو وبلالو نعو نقبرتات እግዚአብሔር نتعمد رزق برو طفات امتو نوق كسع وسن مدر مودعتا يقبرلو نقستي صبرو نخينات قراسمو نسرقلاتات بحاوي ينددو هدئ بالامو انا املاح مخاني استبه اما اكل حزاب لعلكبل عمدر لعلكبل قويتا سراويت مسانا ايو املاح ياقوب انبانا ايو قويتا سراويت مسمن مسانا ايو املاح ياقوب انبانا ايو مسنقعنا مدقفينا سلازي بملء لبنا ابزي املاح ازي نوكل زينا وص امنت كلونا فقد املاح كنصلينا لهم እግዚአብሔር ቃሉ ሊእخلنا له امنت كم مسمع كابق الكريستوس سذي قال مصيلي الله زبلسب እግዚአብሔር ተዛሪብን له زبلسب حابيرنا كنصلينا እግዚአብሔር بمنفس امنت بمنفس حيلي كملأكم thank you lord كبر نبكالنا شمكا بروخ يكون لمون قالكا سلاز تزارب كاننا نمسكنك لنا قالوا لإخو فوسهم كاب غرغادم دم اناغفهم تبايلو خم تصحفي بغويتا ኢየሱስ ክርስቶስ ናዝራው ሽም እጽልሎ اذا قال زي ابيوتو تبعات حزيمصا امنت حزيمصا حيل حزيمصا نوص زبله فرحات زبله ጭንቀት ዘበለ በኢየሱስ ክርስቶስ ስም ካብህይወቶም ይሰበር ድምጽታት ሲኦል ድምጽታት አጋንንቲ ኒወቶም ናብሮም ወግሐ ጸና ዘጨንቅ አብስቃይ ዘምብሮ አፍርሃት ዘምብሮ አብ አጋንንታዊ ተጽዕኖ ዘምብሮ ይሰብራለሁ በኢየሱስ ክርስቶስ ናዝራው ሽም ዝተሰብረ ይሁን ካብ ድምጽካ ኩሉ ድምጽ አጋንንቲ ዝተበተነ ይሁን በኢየሱስ ክርስቶስ ስም لومغن بمنفس حيل يملو بمنفس حيل يملو بمنفس تبعات يملو بمنفس امنت يملو كم تعامدكو سلازي دما تزاربكو زبل صحف زلو نحنا دما حد عينت منفس امنت كابز هلونا نعمن سلازي دما نزارب علينا تبعيلو خم تصحفي بإيسوس كريستوس نازراو الشم صلى الله እግዚአብሔር አቦ نهزبخا لومي حيلي خطع تقوت صلى الله እግዚአብሔር نهزبو حيلي هب بسلام دما يبارخو صحف يمو بغويتا بإيسوس كريستوس بزقال از እግዚአብሔር አቦ ህይወቶም ክልምልም ቤቶም ናብሮም እታሙ ጾም ሰላም ክመልኦ መሳኻ ዘለዎም ርክብ ድማ ከዓቢ ይጽልይ አለሁ ኩሉ ክብርን ዓኻ ይኹን በኢየሱስ ክርስቶስ ያውስም አሜን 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 ቆይታ ብዝባርኩም ናይሎም መልእክትና ብዝወዲእና ኣለና በዚ ሰሙናዊ መልእክት ትባረኹ ተለኹም ላይክ ግበሩቲ ተመመሊስ ቀሪኦ ሰብስክራይብ ዘይገበርና ሰብስክራይብ ገርና ንዝናይ ወንጌል ቻናል ንዕብዮ ዝመልእክትና ብዙሓት ሰባት ክበጽሕ ድማ ሸር ግበሩ ይኹም ጎይታ ይባርኩም ብሩኻት